هيڊلائنز مان بريڪنگ نيوز آهي ناظرين اوهان سان شيئر ڪنداسين ڪراچي مان جتي مهراڻ يونيورسٽي جي vice chancellor Aslam Aqili ۽ director finance Munir Shaikh جي ڪرپشن جي هڪ وڌيڪ ڪهاڻي منظر عام تي اچي وئي آهي deputy director finance Waqas Channa V C ۽ director finance جي ڪرپشن جا ڪارا چٺا پڌرا ڪري ڇڏيا آهن deputy director finance Waqar Channa انڪشاف ڪندي چيو آهي ته vice chancellor Aslam Aqili ۽ director finance جي چوڻ تي يونيورسٽي جي اڪائونٽ مان ڪروڙين رپيا ٽرانسفر ڪيا ويا آهن، ڊپٽي ڊائريڪٽر موجب وي سي ۽ ڊائريڪٽر پئسا ٽرانسفر نه ڪرڻ جي صورت ۾ نوڪري مان ڪڍڻ ۽ ڪوڙا ڪيس داخل ڪرائڻ جي ڌمڪي ڏني آهي، ذريعن موجب يونيورسٽي جي اڪائونٽ کي 36 ڪروڙ رپين جي کاٽ هڻندڙ V C ۽ director deputy director Waqas Channa کي 5 ڪروڙ رپيا ڏئي ڪرپشن لڪائڻ جي ڪوشش ڪئي آهي. اينٽي ڪرپشن پاران مهراڻ يونيورسٽي جي وائيس چانسلر ۽ ڊائريڪٽر فنانس خلاف ڪيل جاچ رپورٽ منظر عام تي اچي وئي آهي. اهم خبر آهي ناظرين اوهان کي آگاهه ڪري رهيا آهيون مهراڻ يونيورسٽي جي vice chancellor Aslam Aqili ۽ director finance Munir Shaikh corruption جي هڪ وڌيڪ ڪهاڻي منظر عام تي اچي وئي آهي اوهان کي ٻڌائينداسين ته deputy director finance Waqas Channa V C ۽ director finance جي ڪرپشن جا ڪارا چٺا پڌرا ڪري ڇڏيا آهن deputy director finance Waqas Channa انڪشاف ڪندي چيو آهي ته vice chancellor Aslam Aqili ۽ director finance جي چوڻ تي يونيورسٽي جي اڪائونٽ مان ڪروڙين رپيا ٽرانسفر ڪيا ويا آهن. ڊپٽي ڊائريڪٽر موجب وي سي ۽ ڊائريڪٽر پئسا ٽرانسفر نه ڪرڻ جي صورت ۾ نوڪري مان ڪڍڻ ۽ ڪوڙا ڪيس داخل ڪرائڻ جي ڌمڪي ڏني آهي. ذريعن موجب يونيورسٽي جي اڪائونٽ کي 36 ڪروڙ رپين جي کاٽ هڻندڙ V C ۽ director deputy director Waqas Channa کي 5 ڪروڙ رپيا ڏئي ڪرپشن لڪائڻ جي ڪوشش ڪئي وئي آهي. اينٽي ڪرپشن پاران مهراڻ يونيورسٽي جي وائيس چانسلر ۽ ڊائريڪٽر فنانس خلاف ڪيل جاچ رپورٽ منظر عام تي اچي وئي آهي. اهم خبر آهي ناظرين اوهان کي آگاهه ڪري رهيا آهيون مهراڻ يونيورسٽي جي vice chancellor Aslam Aqili ۽ director finance Munir Shaikh جي ڪرپشن جي هڪ وڌيڪ ڪهاڻي منظر عام تي اچي وئي آهي اوهان کي ٻڌائينداسين ته deputy director finance Waqar Channa V C ۽ director finance جي ڪرپشن جا ڪارا چٺا پڌرا ڪري ڇڏيا آهن deputy director finance Waqar Channa Waqas Channa انڪشاف ڪندي چيو آهي ته vice chancellor Aslam Aqili ۽ director finance جي چوڻ تي يونيورسٽي جي اڪائونٽ مان ڪروڙين رپيا ٽرانسفر ڪيا آهن، ڊپٽي ڊائريڪٽر موجب وي سي ۽ ڊائريڪٽر پئسا ٽرانسفر نه ڪرڻ جي صورت ۾ نوڪري مان ڪڍڻ ۽ ڪوڙا ڪيس داخل ڪرائڻ جي ڌمڪي ڏني آهي، ذريعن موجب يونيورسٽي جي اڪائونٽ کي 36 ڪروڙ رپين جي کاٽ هڻندڙ V C ۽ director deputy director Waqas Channa کي 5 ڪروڙ رپيا ڏئي ڪرپشن لڪائڻ جي ڪوشش ڪئي آهي، ٻئي طرف اينٽي ڪرپشن پاران مهراڻ يونيورسٽي جي وائيس چانسلر ۽ ڊائريڪٽر فنانس خلاف ڪيل جاچ رپورٽ منظر عام تي اچي وئي آهي.